سلام علیکم دوستا. یک نقل بسیار کونا دیاد مما دیگو 20 سال پیش تازه دا کویتا 386 کی 286 کمپیوٹرا عمده بود و برار ازما علی رضا منگول، رضا لالیما، احمد رضا و فدا حمدم صاحب ERC کستا اولین کسابت کی دا کمپیوٹر کمپوزین مکدک دیگه ما زوری قیتاب پی خزیزنا میمادم مشیشتم باز مای روزا بدک وقتی که آزانی دیگرو مشودک باز ما از اونجا ریم شدم تا آزانی خودانو خدا خانه مرسیدم. قنداری بازار اماتم که یگو کس بلی یک آزره پیشتل بور کده خبر نیم چیز بگه ما از دور سیل مکدم واسمام نمیرسیدو پیشتل داشت ما از دور سیل مکدم روڈم خالی بود. دکاندار سر ما اشاره کد که قدر جک شورنو خب بگر باز ما همونجا خیستشتم دکاندار راواز شمیمت دکاندار مگفت که بایی تو پیستل تاکو ما تو را هر چیز که می خواهی تو رو میدم دیگه اوگو کستا گیریا کدک باز پیستل خورا تایشت باز گفت مرا 5 کیلو بورا کدک تا 1 کیلو چای خشک بدی حضرت خیالم چاول ماولم ده دیگه خدا خبر چیز داد نداد دیات منا منده دیگه ازو پرسان کد که تو بایی بری همه کم چیز چرا تو پیستل بور کده خالی 5 کیلو بورا کده 1 کیلو چای میخوایی مزوگو گفت که ولا دا خانه یه چیز نبود پیسا نبود ایکه ما گیریا کده مر تلفن کرد که تمام افطار منمو دا خانه یه چیز نداره دیگه ما ازو خاطر بس پیسا نداشتم برای ایکه خو چیز ببرم مادم بلیس تو پیستل بور کدم ما دا دیگه خو سوچ کدم خیر و زوباد که رفت ما پیش از ازرا مادم ازرا مر گفت که یعنی تر کده بس ما که سوچ کدم مادم ازی پرسان کدم یعنی تر گفت ما خیار یک آدم پیستل داره یک آدم پیستل دگیرشه بس مگر که ما پیسا ندارم خوب مگر که بانی تیزو کارتی جاو دیگه نه این دا منی آزرگیه منی مثال آزرگیه بس بانا کده دیگه اگر نه خو هم پیستول سودا پورا ما خرچه خانه تو مشانه مزینجی کلانا ای تر مگر که انسان میں تنا هر کار غلط را مثلا امو ترکیب دوزی خوره میں خوایا کہ جسٹیفائی کنا دوزی خوره میں خوایا کہ توجیه کنا امو تر زنا کاری هم توجیه مشا امو تر قمار بازی هم توجیه مشا جسٹیفائی مشا امو تر قتل هم تر جسٹیفائی مشا امو تر ڈاکزدو جسٹیفائی مشا امو تر مال برار خوردو مال خوار خور یسیش ندی وم جسٹیفائی مشا مال یتیم رو بخار وم جسٹیفائی مشا ہر کار غلط رکی کنی بلدیشی جسٹیفیکیشن بسیار کلو موجوده کہ آدم کنا دیگه هم ضرور نیه که آدم هر کاری بد را بیشه یا کاری بد که شد نه آدم هوشیار مگه یار ببخشی از گیر ما غلطی شد لیکن آدم جاهل اما غلطی را مضبوط میگیره بس غلطی یک تاوان داره غلطی را که مضبوط گرفتی او یک بل دیگه غلطی شده موره دیگه یک قصد چوچا میز یا نه یک وقتی که تو پشیمان هم شونی یک قصد کلو غلطی کده که دیگه که معافی هم بخوای دیگه تلافی نمیشه بهتر همی بود که دمو قید که یک انسان غلطی منه بهتر اینمیه فوری معافی بخوای غلطی قبول کنه یا لیکی یک دفعه مردم درو یگو غلطی رو درو کوشش نه که توجیه کنه جسٹیفائی کنه حرام گبر درو جسٹیفائی منه مردم غلط گبر درو جسٹیفائی منه پروردگار عالم دا قرآن گفته که قولو للناس حسنا قد مردم به طریق احسن گب دین هر کس کی خلاف یہ نزی آیت عمل منه او چی جسٹیفیکیشن منه یار دیگه مقصد مسئله ازرگی یک دنی دیگه مسته مگه بعد از گوزدو چار قد ششتو هیچ فایده نداره نه یا جسٹیفیکیشن فایده نداره. سلامت باشین تمام شم امیدوارم که فهمیده